กันจริงเนี่ย ادا شيرل، جي ادا نورل. گهڻا ڏينهن ٿيا آهن ڪا بدمعاشي ناهي ڪئي. ادا نورل، اڄ مزو ٿي وڃي. پوء وري ڪيئن؟ هوڏانهن ڏس، ڇوڪري بيٺي آهي. اڄ مزو ٿي وڃي. ايڏو ٽائيم ٿيو آ اڃا سرور نه آيو آ. اچي ته ٻڌايانس ٿي. جي تون نه اچين ها ته مان مري ٿوري وڃان ها. مرندا تنهنجا دشمن. اوهين ڪير آهيو ۽ هتي ڇو آيا آهيو؟ هي ڪهڙي شرافت آهي؟ اسان هتي شيطانگيري ڪرڻ آيا آهيون. ڇڏيو مون کي، بچاء، ڇڏيو مون کي، توهان ڪير آهيو؟ ڪير مون کي بچائي؟ ڇڏ مون کي، ڇڏ، ڇڏ مون کي، ڇڏ مون کي. ڪير آهين تون هتي ڇا پئي اڪيلي ڪرين؟ مان الله ڏني جي ڌيء آهيان ۽ منهنجو نالو پروين آهي. اڇا چاچا الله ڏني جي ڌيء آهين، ماشاء الله. ۽ توهان جي وڏي وڏي مهرباني، جيڪڏهن توهان نه اچو ها ته هي شيطان الله پناهه ڏي. توهان جي وڏي مهرباني. مان توهان جو اهو احسان ڪڏهن نه لاهي سگهندس. نه نه ان ۾ احسان جي ڪهڙي ڳالهه آهي، ڪنهن به انسان جي مدد ڪرڻ هڪ انسانيت آهي. چڱو هاڻ مون ته ٻڌائي ڇڏيو ڪي مان ڪير آهيان ۽ ڇا منهنجو نالو آهي، پر تون ته پنهنجو نالو ٻڌاء، تون ڪير آهين؟ منهنجو نالو راجا آهي. اڇا ته تنهنجو نالو راجا آهي. راجا ته ڏاڍو سٺو نالو آهي. ها منهنجو نالو راجا آهي. راجا، چڱو مان هاڻي هلان ٿي. رهي حياتي ته وري ملنداسين. اڇا ٺيڪ آهي توهان ڀلي وڃو آئون به هلان ٿو وري ٻيهر جلد ملنداسين. امجد او امجد. ها سرور، تو مون کي سڏ ڪيو ڇا؟ ها يار، اڄ آئون وڃان پيو تنهنجي ڀاڀي سان ملڻ ۽ ضرور ان کي وٺي ايندس ۽ توسان ملائيندس. ها ڀاء، منهنجي دعا توسان گڏ آهي. توهين وري اچي ويا؟ توهين اڃا تائين سڌريا نه آهيو؟ ڇا ٿيو پروين، ڪير سڌريا نه آهي؟ سوري، مان هتي بيٺي هيس ته ڪجهه بدمعاش اچي ويا. اهڙي طرح سان منهنجي جان بچي ۽ مان سمجهيو ته وري اهي بدمعاش اچي ويا آهن. ڪٿي توکي ڪجهه ٿيو ته نه؟ نه نه، مون کي ته ڪجهه ڪونه ٿيو آهي. ته سرور تون مون کي هاڻي اهو ٻڌاء ته اڄ ڪيڏانهن هلڻ جو پروگرام آهي؟ اڄ مان توکي پنهنجي گهر وٺي هلندس ۽ پنهنجي پياري دوست سان توکي ملائيندس. اڇا ته پوء هل ته هلون. امجد ڀاء ڏس ڪنهن کي وٺي آيو آهيان. امجد ڀاء ڏس ڪنهن کي وٺي آيو آهيان، تنهنجي ٿيڻ واري ڀاڀيء کي وٺي آيو آهيان. دل زخمي اکين ۾ پاڻي. دل زخمي اکين ۾ پاڻي. وڏي درد ڀري آ ڪهاڻي اسان دل وارن جي نصيب جي مارن جي. اسان دل وارن جي نصيب جي وارن جي. يار ڇا ته اسان جا نصيب آهن، جنهن سان پيار ڪيوسين اهو ئي اسان جي ڀاڀي ٿي وئي. امجد توکي جنهن ڀاء جيترو پيار ڏنو ۽ ڪڏهن به نوڪر نه سمجهئين، هميشه پنهنجو دوست سمجهئين. بس ڪر پنهنجي پيار کي وساري ڇڏ. ها ان کي پنهنجي ڀاڀي بنائي ڇڏ. هن کي پنهنجي ڀاڀي بنائي ڇڏ. ڪٿي گم ٿي ويو آهين؟ يار آئون سوچيان پيو ته منهنجي پياري ڀاء ۽ ڀاڀي کي ڪٿي نظر نه لڳي ڪنهن جي. بابا به مري ڦوڪي مات ڪيو، مون کي به اها ڇوري ماري پوء ڇڏيندي. سلام عليڪم ڀلي ڀلي آياسين بس هيڏي هيڏي ها الانا خوش ۽ چڱو ڀلو جوڙ دعا دعا ٻي پٽ تي رکان ها ها الله بچايا خوش ۽ ٻيو خير چاڪ چڱو ڀلو بس مالڪ آ الله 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 آباد رکي وي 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 بچايا بيٺو هن پاسي کان هوشياري وٺج. نوڪر ڪيڏانهن ويو پاڻ وٽ؟ تون هيڏانهن اچ ٿورو ٽنگ ۾ سور آ. هليا. ها ادا الانا. شڪر. ٻيلي اهو وقت به هو جڏهن مان به معنيٰ حقا به پيتاسين مقابلا به ڪياسين. مقابلا ڪياسين. بس هاڻ پوڙها ٿي ويا آهيون. ڪڪڙن جو ڏي خبر ڪم هلي پيو ويڙهه ڪرائيندو يا نه. مون وارو ڪڪڙ اڃا وڙهي ٿو. ها اهو ڪيڏي مهل فضل موچي واري ڪڪڙ سان وڙهائيندو. ها نه فضل ٻيلي ۾ نه. ٻيلي ۾. ان فضل سان ئي صديق سان ڪنڀار سان وڙهائڻا. چڱو هاڻي. خبرون مڙئي خير. ها حڪم حڪم. ٻچا پنهنجا ٿي ويا آهن جوان. آئون پٽ جو پيء آهيان شڪر آ الله جو. تون نياڻي جو پيء آهين انا لله و انا اليه. سو سوچيم ته هاڻي جيڪڏهن پنهنجي اها دوستي رشتيداري ۾ بدلجي وڃي ته ان ڪري پٽ جو سڱ وٺڻ لاء آيو آهيان ان ڌيء پروين جو. بابا ڪو مسئلو ڪونهي ڀار آهيون اهڙي ڪا ڳالهه آهي ڇا تنهنجا ٻچا منهنجا منهنجا ٻچا تنهنجا اها ڳالهه ڪري ڇا مٺائي ڪري ڇڏ مٺائي ڪونه مٺائي بس تنهنجي ها جي ضرورت نه نه ها ڪو ها تنهنجي پنهنجا ٻچا تنهنجي نياڻي منهنجي ڪونهي ڪو مسئلو ئي ڪونهي. چڱو ويهه ويهه. ابا مبارڪ هجي هن کان وڏو آهي هن کان وڏو آهي نيو پرنٽ آهي هي رش پرنٽ آهي هي گٺل پرنٽ آهي. ڪتو ڪتو ها ڪتو نيئر ۾ ٻڌڻ جهڙو آهي. ڪڏهن اوهان جي گهر ٻڌي ويندو سڏ هڪڙو ڏينهن رهائي ڏسجوس. ڪونه رهائيندس بي عزت ڪتي کي. ٻچا منهن ڍڪي بيهندو ڪر هينئر خوشي جون ڳالهيون پيون هلن تنهنجو منهن ڏسي ماحول پيو خراب ٿئي. چڱو ادا الا نه پوء ماشاء الله. بي آئون چوان ٿو بي چانهه پيو. نه نه حڪي مان نه نه خدا اهو ڳور نارو پڇ تون ئي ڇڪ ماشاء الله ابا هلو هل. علي سٺو ٿيو. نياڻين جا ته ٻار لاهڻا آهن. اڄ نه سڀاڻي نياڻيون پرائي گهر وڃڻيون ته خير نياڻي جي شادي ٿئي نه ٿئي اسين هن کي دوا ڏئي ڇڏيون. بابا ڇا ڳالهه آ ڏاڍا خوش پيا نظر اچو گهر ۾ ڪير آيا هيا؟ ڌيء. مون پنهنجي فرض لاهڻ لاء تنهنجو رشتو ادا بچائي جي پٽ راجا سان ها ڪري ڇڏي آهي. راجا سان؟ اڇا. راجا کي تون سڃاڻندي آهين ڇا؟ ها بابا، هڪ ڏينهن مان باغ ۾ بيٺي هيم ته بابا موالي ماڻهو اچي ويا منهنجي اکين تي هٿ ڏنو ۽ مون کي اتي راجا بچايو. راجا ڏاڍو سٺو ڇوڪرو آهي ۽ مان ان کي پنهنجو دوست ٿي سمجهان. معنيٰ ڌيء اهو رشتو آئون پڪو سمجهان. پر بابا. سرور! سرور! يار منهنجا توکي خبر آهي پروين جو رشتو پڪو ٿي ويو آهي ۽ جلد ان جي شادي ٿيڻ واري آهي. نه نه پروين ائين نٿي ڪري سگهي. مون کي پوري پڪ آهي ته اهو رشتو پروين جي مرضيء خلاف ڪندا هوندا. امجد، منهنجو ٽائيم ٿي ويو آهي، آئون پروين سان ملي اچان ٿو پوء سڄي خبر پئجي ويندي. مان، مان سرور کي ڇا جواب ڏيندس؟ هو ته مون کي، ته مون کي دوکيباز سمجهندو. هي ڇا پروين، تون پنهنجي پيء جي عزت مٽي ۾ ملائڻ ٿي چاهين؟ جيڪر ائين ٿيو ته توکي ناهي خبر ته تنهنجي پيء تي پورو جڳ کلندو. نه ائين نه ٿيندو، ائين نه ٿو ٿي سگهي، نه ٿو ٿي سگهي ائين. پروين مون ٻڌو آ تون شادي پئي ڪرين. ها تو صحيح ٻڌو آ. مان شادي ٿي ڪيان. ايڏي بيوفائي، ايڏا واعدا وچن پيار جون ڳالهيون، اهو ڇا سڀ اهو ڪوڙ هيو؟ اها اها غلطي آ جيڪي جواني ۾ ٿيندي آ ۽ اهو تون منهنجو احسان سمجهه ته مان توکي ايترا ڏينهن خوشي ڏني آ. احسان غلطي اهو تون ڇا چئي رهي آهين؟ مون ته توسان سچو پيار ڪيو پروين. مون سان اهو ظلم نه ڪر پروين. مان مري ويندومانء. مان چريو ٿي ويندس. ڪون مرندين، ڪون چريو ٿيندين. اهي اهي ڳالهيون آهن جيڪي هر ڪير عاشق چوندو آ. ڪير ڪنهن جي لاء ٿو مري ۽ ڪير ڪنهن جي لاء چريو ٿو ٿئي. رڳو ڳالهيون آهن اهي. پروين مون کي ڇڏي نه وڃ. پروين مون کي ڇڏي نه وڃ پروين.